ایں پھل دی چاہت عجیب تھیسی، تھیندا تاں پئے حیاتی ہووس، خدا ڄاݨے کیندے نصیب تھیسی۔ ناظرین، بڑی محنت سے شاعری تیار کی ہے، آئیے سناتے ہیں۔ ہر ڳالھ تے تیݙی ہٹ کٹ ہئی، مکے روز دا شر اونکوں آکھ ݙیویں۔ میں وی معاف کیتے، توں وی معاف کریں، جے پووے پھر اونکوں آکھ ݙیویں۔ دن من پووی تے لنگھ آویں، نوھی دور قبر اونکوں آکھ ݙیویں۔ تیݙی اکھ اچ طارق دشمن ہا، ڳئے دشمن مر اونکوں آکھ ݙیویں۔ کیا پچھدیں حال سڄݨ میݙا، تیکوں حال سݨاواں رو پوسیں۔ ہن زخم ہزاراں سینے وچ، کوئی ہک ݙکھلاواں رو پوسیں۔ میݙی کمر نوا ڳن درد تیݙے، ہتھ کمر توں چاواں رو پوسیں۔ ڳئے گزریے حال نہ پچھ طارق، جے یاد ݙیواواں رو پوسیں۔ اڄ یار محبت نئیں رہ ڳئی، کوئی کہیں دے کیتے مردا نئیں۔ تھی ڳئی ہے دنیا مطلب دی، کوئی مطلب ٻاجھ ٹکردا نئیں۔ او پہلا دور ہا ٻہوں سوہݨا، تہوں پہلا دور وسردا نئیں۔ اڄ مطلب دے ایں دور دے وچ کوئی سنگتی یار پکردا نئیں۔ جدوں حد توں ڈھیر عروج ملے، نئیں رہندے لوک اوقات دے وچ۔ بندہ غیرت مند کشکول نئیں چکدا، بھاویں ست تخت ملے خیرات دے وچ۔ اے کالیاں کالیاں شمور زلفاں، اے چن دے وانگوں حسین اکھیں۔ اے سرخ ہونٹ ہن گلاب وانگوں تے نین تیݙے شراب وانگوں۔ اے جھکیاں ہویاں حسین پلکاں، اے رنگ رنگت وی ہے قیامت۔ اے گلاب رنگ دا لباس تیݙا، اے کھیر وانگوں جبین تیݙی۔ اے چٹیاں چٹیاں کھنبور ٻاہیں، اے چیل پتلی پتنگ ہے تیݙی۔ اے پیر چٹے کپاہ دے گولے، اے کچی گندل دے وانگ انگلیں۔ اے نسرا نسرا وجود تیݙا، جوانی تے آ جوانی ڳئی اے، جݙاں تیں تے جوانی آئی اے۔ تیݙی جوانی جیڑھا ہنڈیسی، او شخص جنت آدھی ونڈئی اے۔ میں روز اظہر کوں چاہندا رہنداں، ہے شیشے وانگوں وجود تیݙا۔ خبر نی کیندے نصیب ہوسی، خبر نی کیندے نصیب ہوسی۔ جیندی خاطر ساکوں چھوڑ ݙتی، تیکوں یار مبارکباد ہووے۔ اساں خوش ہیں طارق کروار دے وچ، تیکوں یار مبارکباد ہووے۔ جیندے پیار دے وچ توں خوش وسدیں، اوندا پیار مبارکباد ہووے۔ ایہو آکھ کے یارا نکھڑیا ڳئیں، تیکوں ہار مبارکباد ہووے۔ ساکوں پیار پریت دے سفریں وچ کہیں جھݨک ݙتی، کہیں سنگ مارے، کہیں مارے سمجھ کے لاوارث، کہیں سمجھ کے رول ملنگ مارے۔ جیندا جہہ توݨی ہتھ پھردا ہا، ہر شخص ساکوں کر تنگ مارے۔ بس شاکر ارمان ساکوں، جیکوں کھیر پلائے ہوں ݙنگ مارے۔ ناظرین، آپ سے گزارش ہے کہ ہماری محنت کو مد نظر رکھتے ہوئے ہمارے چینل کو سبسکرائب ضرور کر لیں۔ شکریہ۔